پکي ويجهو عورت مڙس جي زيادتين جو نوٽيس وٺي انصاف جي اپيل ڪئي آهي. ڳوٺ خيرپور جوسو واسڻ عورت مسمات وزيران خاتون ۽ سندس امڙ غلام شبيران ٻڌايو ته هن نياڻي کي اولاد جيان پاليو ۽ وڏو ڪري نياڻي به ڏني، کيس 5 لک رپيا ڏئي روزگار لاء سعودي به موڪليو. اهو جيڪو ٻچڙو تان پاڻ وٽ تاتيو ان کي جيڪو مطلب سعودي موڪليو جيڏي مهل سعودي کان موٽي آيو ته هاڻي اهو رهي ڪاٿي ٿو ۽ اتئون سعودي موٽڻ کان پوء ان ڇا ڪيو آهي هتي اچي؟ اهو هتي ڪجهه به نه ڪيو پنهنجي مامي وٽ اچي رهيو آهي. ملڪيت اهو ٿو کائي، ٿيلها دنيا جا انهي وٽ آهن. انهي دنيا کائي جهليومانس به ته به هاڻ پنجون ڇهون ڄاڙا پنهنجي ڌيء پرڻائي چوري ڏني اٿئينس. ان کي پاڻ وٽ ٿو رهائي. پنهنجي ڌيء پرڻائي ڏني؟ جي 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 چوري. اڇا اهو ان جيڪو نڪاح ڪيو اٿئينس يا جيڪو سو ڪونه؟ اهو ابا شادي ڪري ويو آهي. اڇا. ها. هاڻي تنهنجو ڇا چوڻ آهي آخر ۾؟ اسان جو چوڻ ته اسان جو عدل انصاف ٿئي اسان سان ائين رضامند وڏي ڪئي آهي بنا واجب گهڻيون ڪيون اٿئين. ٺيڪ. گهڻيون ڪيون اٿئين. اسان سان ڏاڍو تنگ ڪيو اٿئين اسان کي اسان سان وڏي بنا عجيب ڪيون اٿئين اهو ٽنگيو وڃي جي ادو اسان جو عدل انصاف نه ٿيندو نه جيڪو ان جي اڳواڻ ۾ ٿيندو مان ان جي مٿان به ايف I R ڪڍرائيندم هو منهنجو وارث آهي مان ان جي وارثياڻي آهيان. هن چيو ته سعودي مان واپس اچڻ بعد نياڻي کي سندس ماميء ورغلائي ڌيء سان شادي ڪرائي ظلم ڪيو آهي. هن جي زندگي برباد ٿو ڪري ڇا جي لاء هن جي وڏو ڪم ته مامي ڪيو اٿس انهي کان پوء منهنجا ٽي پٽڙا آهن اهو رضامند پنهنجي پٽ مقيم کي وٺي پنهنجي ڀائٽي ڪنوء کي وٺي اچي ڌمڪيون ڏين اٿئي پسٽول کڻي اسان کي مارڻ جيڪو به منهنجي پيء جي ملڪيت منهنجي گهرون ڌمڪيون ڏئي منهنجو پيء آ نه ڀاء آ اسان جو الله کان سوا ڪوئي به ڪونهي مون کي ٻچڙا آهن منهنجو مڙهو مس مڙس انهي کان پوء اسان جي عدالت ڪيو پنهنجي الله واسطي پنهنجي ٻچن وارا به آهيو اسان جي عدالت ڪيو انصاف ڪيو. عورت وزيران خاتون اپيل ڪئي ته سندس ٻچن کي حق ڏياري ساڻن انصاف ڪيو وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot B K.